درود عرض میکنم دوستانی عزیز ارجمند. برنامه فضا است و در برنامه امروز هنرمندان تئاتر ولایتی لختک افسانه شهر باختر حضور دارند که من حضور ایشان را خیر مقدم میگم. خوش آمدید. چند قبل شما در دایره فستیوال بین المللی چادر خیال نمایش برده بودید. خری زیرک بود نه؟ بله، نمایشنامه خری زیرک رو ما برده پیشکش تماشابین گردوندیم و در فستیوال بین المللی که در شهر دوشنبه برگزار گردید، هفتمین جشنواره چادر خیال تئاترهای لختک در آنجا اشتراک نمودیم. نمایشنامه خری زیرک رو پیشکش کردیم، خیلی به تماشابین مقبول افتاد و مهمانانی که در آنجا اشتراکچی بودند به آنها هم نیز معقول افتاد. بله. خب قبلا شما رو به این استودیو دعوت کرده بودیم در دوره فستیوال پرستو و اونجا نیز یک نمایش شما پیشنهاد کردید و همون نمایش شما نیز صاحب جایزه گردید در پرستو. بله، خوشبختانه ما در فستیوال جمهوری تئاترهای کسبی پرستو اشتراک کردیم و یگانه نامیناسیون بهترین نقش لختک بود که آن را ما صاحب شدیم. این برای تئاتر جوان ما یک موفقیت خیلی کلان بود که در بین این قدر تئاتر کسبی ما صاحب جایزه شدیم و اینک باز انگیزه بود برای شما. بله، و اینک باز در هفتمین فستیوال تئاترهای لختکی بین المللی نیز اشتراک کردیم و باعث خرسندی است که الکی این باری دوم است که به حیث یک تئاتر مستقل دولتی ما همچون تئاتر کسبی اشتراک کردیم. بله، این دومین بار است که در همین گونه یک نمایش بین المللی اشتراک میکنید، خاصه در چادر خیال. اگر در شکل عمومی گویم باری سوم است، چون که ما در فستیوال پنجمین چادر خیال ما به حیث یک استودیو، یک گروه لختک در نزد تئاتر ولایتی موسیقی مزاکی به نام عطا محمد جان شهر باختر آمده بودیم و از همون این قدم اولین بود که بسیار عجیب بود که مهمانان از روسیه، از قزاقستان و قرقیزستان همینجا بودن، علاوه خصوص مهمانان متخصصان برجسته در ساحه تئاتر لختک. یوری سامویلوف از نوکوزنسک بودن. وقتی که رهبریت تئاترها را به نزد وزیر فرهنگ دعوت کردن و آخری در همونجا بعد تماشا نمایشنامه ها همون یوری سامویلوف پیشنهاد کرد به وزیر که بچه های داشتید که вас хорошие ребята, оказывается, кукольники у вас есть, а почему я как узнал, большая область, а у вас нету кукольного театра, я предлагаю, что организовать. همین یک تکان شد، همون گپی مهمانان رفتیم مکتوب کردیم. باور کنید حکومت اون وقته ولایت ختلون با خرسندی قبول کردن و ما در همون بینای آن وقت خالی شده تئاتر ولایتی به نام عطا محمد جانوف ما جای یافتیم و در آنجا تا امروز فعالیت داشتیم. تقریبا چند سال شد؟ این سال 2017 بود. 2017 ماه دکبر و از اول 2018 از ماه فوریه ما علاقه عرض موضوع 5 سال شد. گمان میکنم که همون رسالت اساسی تئاتر لختک تربیت معنوی کودکان و نسل نورس است. همون رسالت رو ما به قدر امکاناتی که ما داریم به جا آورده ایستادیم. ما علاقه در طی این قدر سالها ما علاقه به شکل پوره 12 نمایشنامه مکمل داریم، بغیر اونی که چه که در فیلم ها میگن کوتاه مدت و دراز مدت، نقش های خرد و نمایش های خرد. باز نمایشنامه های خرده که صاحبی بعضی تشکیلات ها با ما اگر درخواست میکردن ما با 20 دقیقه 15 دقیقه این خیلیش هم اگر به حساب گیریم این از 14 تا 16 عدد میرسد. گمان میکنم که هنرمندان ما تمام کوشش و غیرت رو برای همون رسالت خیش پیش میبرن. علاوه در این کار با ما استاد سنگیمراد و خالمیرزا کارمند شایسته جمهوری تاجیکستان هستند که از روز اولی همون تشکیل شوی که گروهی لختکی بود فعالیت داشتن تا حاضر. بعد آنی که ما تئاتر هم تشکیل کردیم اصلا عبدالرحیم عبدالرحمانوف بودن، استاد خالمیرزا سنگیمراد و پرویزی مراد جان بودن
حاضر چند نفر شده؟ حالا مکمل 6 نفر کارمندی ایجادی پوره. خب قبلا شما مثلا 5-6 سال است که با تئاتر لختک رابطه دارید. قبلا فعالیتتون در تئاتر کسبی بود نه؟ تئاتر کلان ولی سالار. شخصا من دراماتورگی و این چیزا. البته من سال 1982 به حیث رسام و آرایشگر در تئاتر موسیقی مزکوی به نام توماجانوف کار کردم تا نمید سال 2017 قریب که به حیث سررسام تئاتر بودم. چون که با این برادرها همکاری که داشتم من هم به همین دنیای امنو وارد شدم. الکی تای 15-17 سال شد. 17 سال شد که گویا همین تئاتر لختک اساسش از تئاتر به نام توم محمدجانوف آغاز یافته بود و اینک به حیث یک تئاتر مستقل دولتی تئاتر لختک در ولایت کلانترین جمهوری ترکستان ولایت ختلان کار و فعالیت داریم. در این مدت تا قریب که تمام شهر و نواحی ولایت رو الکی با سفرهای هنری برآمدند. الکی من باور دارم در کدام ناحیه که نه الکی میدونن که همین خیلی تئاتر ولایتی لختک افسانه شهر باختر از وجود داره. ولی یک برای من عجیب است از تئاتر کسبی رو آوردن به تئاتر لختک که قاعده و معیارهای دیگر دارد برای شما سخت نبود؟ شخصا من از سال 79 در تئاتر کار میکردم. تئاتر موسیقی مسکوی به نام توم محمدجانوف. برای همین در طول همین قدر سال کار کردنم الکی خیلی آموخته بودیم از همون کارگردان هایی که می اومدن. من از دوشنبه می رفتن به مانند فرخ قاسموف، خب شوکت خلیلوف، دیگر رو بسیار می رفتن در اونجا. همون وقتی که نمایشنامه ها را به صحنه می گذاشتن ما در اون صحنه ها اشتراک می کردیم، نقش ها می بازیدیم. شما قبلا در تئاتر کسبی کار میکردید نه؟ ما از همون سال 1998 که با استودیوی برهاندی نجف استودیوی لیواکان تشکیل کرده بودن در نزدیک تئاتر در آنجا فعالیت میکردیم. بعد 1100 سالگی دولت سامانیان که سال 1099 سال قید کردن در آنجا بودیم. از همان بعد 2000 سال الکی آغاز کردن با تشبوس ریاستی فرهنگی ولایت و نیز تئاتر توم محمدجانوف در نزدش تصمیم گرفت که همین گونه استودیو رو بسازد و اولین در همون استودیو ما بودیم. نمایشنامه اولینمون گهواره جنبانک و مور اثر ظریف بود بود که در آنجا من نقش گنجشکک رو می‌بازیدم. بعدتر نمایشنامه‌های خرگوش ها و گراز، خیس و خورپوش، فیض علی چوریوف دیگر نمایشنامه‌ها رو روی صحنه آوردند کارگردان‌ها و دیگرها. بعد آهسته آموزش گرفتیم. آموزش هم از همان روزی که ما گرفته آمدیم تا حاضر من هفتمین فستیوال بین‌المللی که در شهر دوشنبه به نزدیکی شده گذاشته بود در آنجا تئاترها از دولت‌های فدراسیون روسیه، جمهوری قزاقستان، جمهوری ازبکستان، جمهوری ترکمنستان، جمهوری اسلامی ایران اشتراک ورزیدن. هر گونه بازی ها رو تئاترهای کسبی رو از جمهوری خودمان شهر دوشنبه تئاتر لختکی دولتی تئاتر لختکی دولتی از شهر دوشنبه و از تئاتر ولایتی سوخت شهر بوستان تئاتر لختکی اشتراک کرد که ما از هر یک نمایشنامه تا حاضر هر یک هنرمند می آموزیم، نگاه میکنیم، می آموزیم. هر وقتی که نمایش به انجام میرسد این یک قاعده است. هر یک هنرمندان تئاترهای لختک بعد از کفکوبی ها برآمده رفته پشت صحنه میروند و لختک های یکدیگر رو گرفته میبینیم و طرز حرکت ها، طرز میمیکا ها رو استفاده بردن، چگونه آواز ها رو تغییر دادن و چقدر همون با بازی ها تبادل هنر میکنید. بله همه وقت همه روزه که اگر که گویم آموزش برای ما همه روزه می آموزیم. بله. لختکی که حالا در نزد شما است چه نام دارد؟ این لختکی این رو نخودک هم گویه می شود چون که این لختکی کیسگی هم می گوییم. بعد از کدام نمایشنامه است؟ این از نمایشنامه در بسیار نمایشنامه ها نقش های لحظوی رو دارد که نخودک گاه پیدا می شود و می آید و یک دو سه جمله گپ می زند و می رود. در بسیار نمایش ها بسیار با
ҳайси афсонагӯй ҳам ҳаст, қарор дорад ба ҳайси афсонагӯй. ҳам занбур. бале ин боз овози махсуси худашро ман бисёр вақтҳо тақвият медиҳам. бояд гӯям ки ҳунармандони мо ҳар як лухтакро бо овози хоси худаш истифода мебаранд. инҳо чӣ хеле ки абдураҳим абдураҳмонов гуфтанд, инҳо лухтакҳои лаҳзавиянд барои пурра кардани анамон намоишнома. баъд истеъдоди абдураҳим дар он аст ки овози ҳаминро карда метавонад. бигзор ки ҳамин агар ҷумондан мегиред ман хоб шумо овозаш овоз метиҳад. майлаш бо кенесин дар вақти лаҳзаҳое ки мисол агар дар дигар персонажҳо илова мешаванд, бисёр вақтҳо ман овози инро худам медиҳам ба тариқи зинда. дар асл гирем инҳо лухтаканд. ман аз паралон дастӣ ҳастанд, корҳои дастӣ ки сохт инро? агар ҳаминҷа монед як умр меистад, намеҷунбад. агар ҳамин кӯдакам бинад як бор нигоҳ мекунад. вақте ки дар даст кӯдакам тиҳад нигоҳ мекунад, тамом. агар вақте ки дар дасти лухтакбоз меафтед, худе ки ҷон медарорад. кадом лухтаке набошад. ҳатто ҳамин лухтакҳое ки аз мағозаҳо мехаред, ҳамин кӯдака дилбазан аст. ман дар чанд ҷо ё набираҳо ё ки ягон меҳмонӣ ба агар ягон чи хирсак харгӯшаки шурак ҷолиба бинам, мепурсам якҷо мега ин кӯҳнашаки дигар бозӣ намекард. ҳамона ман мебардорам, камтар ҳамин меҷунбонед, зинда гӯё ки вай якум бор дидагӣ мешавад. ин хелинат вай дар хонаш вай ҳеч ка нишон надодааст. вай овардан додан маҳ бозӣ кун. вай бечора мегирад чи ҳеҷ ҳаракат надорад. вақте ки мегиред лухтакбоз мегираду камтар меҷунбонад, аллакай барои вай дигар вай мегӯяд зинда будааст. ана бо аздаст шумо кашида мегирад вай тамом набошад. то имрӯза вай партофтагӣ буд. ана ҳамин як мӯъҷизаи инсонӣ аст. бовар кунед. вай гумон мекунам ҳар як ҳунарманди театри лухтак ин як маҳорату хусусият хос дорад. муъҷизаофар аст. яъне гуфтам ки аст ки ба лухтакбоз 40 ҳунар кам аст. ин чӣ гуна суҳбат мекунад? ин нахудак бисёр вақтҳо латифа ҳам мегӯяд дар вақти намоиш. хуб масалан як латифа бигӯяд. латифаро мегӯяд ки дар бораи бузаки ҷингилапо, лекин бузаки ҷингилапое ки қаблан мо мехондем дар афсонаҳо, вай не. камтар бузаки ҷингилапои ҳозиразамон буд набуд. як бузаки ҷингилапо буд. бузаки ҷингилапо се бузғолаи дигар дошт, фарзанд дошт ки алолаку булолаку хиштаки сари танурак. ба онҳо гуфт ки фарзандонам, вақте ки ман барои шумо рафта дар даҳонам об, дар пистонам шир, дар шохҳоям алаф меорам, дарро барои касе боз накунед. бузғолаҳо ҳам гуфтанд бале, мо боз намекунем. ва бузаки ҷингилапо баромада рафт. дар ин лаҳза ногаҳон гурги гурусна омада дари бузғолаҳоро куфтан гирифт ва гуфт ки ой дарро кушоед, ин ман модаратон, чунки суханҳоро медонист, гуфт ки дар даҳонам об, дар пистонам шир, дар шохҳоям алаф овардан, дарро кушоед. бузғолаҳо гуфтанд ки дурӯғ нагӯй. модарамон ба мо гуфт ки беқарорӣ накарда, беинтизомӣ накарда нағза как шинед, ҳозир ман ба шумо ролтон меорам. яъне ки инро дигар хел ҳазм карда шӯхӣ мекунад ҳамин гуна. бале. лухтакҳоро чӣ гуна месозед дар он ҷо? кӣ месозад аслан? дар асл лухтакҳоро худам месозам. чунки ман касби асосии манам рассом ки ҳаст. коллеҷи рассомии мирзо раҳматолиро хатм намудам соли 82 ва аз чӣ хеле ки абдураҳим ёдовар шудам ки аз соли 2000 аллакай ман ба соли 2000 ба ҳайси саррассоми театр будам, бо инҳо ҳамкорӣ кардам. аввал он қадар чидам, баъд рафта ман ҳамин баъди сол гузашт, 2 сол гузашт, дидам ки не, баъд баъзе лухтакҳоро сохтам. то ҳозир як замони шуд, агар касе хоҳад ҳама кор аз дасташ мебиёяд.
همه چی هست. علل خصوص در این دوره اینوواسیا، دوره تکنولوژی باور کنید یک سوال دید که همین لختک زنبور چه خیلی ساخته میشد. باور کنید هزارها نمودش رو پیشنهاد میکند، هم ویدیویی هم نقشه‌اش همش. فقط کمتر بعد افسوس میکنم که چرا اینها در وقت جوانی من نبودن. بله. در موی سر سفید شد نه این چیزها برآمد، لیکن به هر حال از گهواره تا گور بیاموز حالا هم من چقدر که میسازم این همه چیزا من خودم ساختگی میسازم، باز حالا هم میآموزم. باز یگان نمایشنامه نوی که اگر پیدا کنیم سیناری اگر با صحنه گذاریم البته باز در تکوپوی کوفتکو میبینیم، لیکن و یکی اساس که نقشش که فهمیدی طرز ساختش وای سیماش و وای چی طرح ملی دادنش الکی وای سخت میگن نیست. تخیلات خودمان است. بله. برای این در این کار مشکل نیست، فقط دل خواستن در کار. خر زیرک چگونه نمایش بود؟ خر زیرک این در اساس افسانه های خلق تاجیک، اون افسانه های دیگر خلق در روسا بود، امنی اسیال در ما خری مکار، در یک جا خری هیلگر و ما در اساس همین همش گرد آورده در اساسی افسانه خلقی. یعنی من این خودم نوشتم و با استادم عبدالرحیم شتیمی روی صحنه آوردیم. موضوع اساسی چی است؟ ما در گردی حاشیه یک سخنی خوبی تاجیکی است، خاکی وطن از تخت سلیمان خوشتر. همین حیوان‌های خانگی که در خانه آب و نان میخورند و کار میکنند، اینا بینید که بعد آیسته آیسته میخواهند که آزاد باشند. بله. یعنی که کفرانی نعمت میکنند، میبرند با زیرکی و هیلگری خر که مسیح میتید از اینجا فرار کنند و کجا به مرغزاری که آب باشد و سبزه باشد و آزادی باشد میروند. همونجا همون چقدر که در خانه صاحبشون رقص بازی میکردن همونجا هم دوام دادنی میشوند. دادوای هنگاسی خر گرگ ها میفهمند بعد اول آواز یک گرگ و گلای گرگان. خلاصه که این به شکل مختصرش باز گشته میآیند به خانه صاحب باشه، میگن این آزادی ما آزادی نشد، یک بی صاحبی شد، آزادی نشد یک بی صاحبی شد. باز گشته میآییم در خانه صاحبانمون ما در جای امن و آسایش بودیم. یعنی که محتوای نمایش در کودکان و نورسان هم رسانیده می شود که شما وقتی که در خانه‌دانتون قرار دارید در زیر نظارت پدر و مادر قرار دارید و به اجازه پدر و مادر برآمده کجای دلتون خواست برآمده نروید. و در مکتب وقتی که در مؤسسه تعلیمی تو مکتبی باشد یا که مؤسسه تعلیمی باشد اگر شما آموزش می روید در زیر نظارت آموزگاران قرار دارید که به اجازه آموزگاران برآمده کجایی که خواستیم برآمده نروید. این نمایشنامه رمزی است. خر و خروس و برزگاه وقتی که دلگیر می شوند از کار یک رنگه همه روزه شون بعد میگویند که میخواهیم که لحظه برزگاه رو بیمار میکنند، خودشون در آن همون بلا گرفتار می شود، خر به جای برزگاه به زمین شدگار می رود. خلاصه که خروس هم میگوید من هم بیزار شدم از همین کاری یک رنگه، میخواهم که دمی آزاد بگیرم و در یک جای یعنی آزادی میخواستم. فهمون یک افسانه معمول هم هست در بیانی. بله. ما در اساس همین افسانه‌های معمول نوشتیم. بله. بعد پشیمان شده باز پس میگردن میگن اومده در خانه صاحبمون ما در زیر نظارت صاحبانی خانه بودیم، در جای امن و آسایش بودیم که کسی دیگر جانورانی درنده به ما هجوم نمیکردن، طلا و تاراج ما نمیکردن. بله تشکر. دوستان عزیز همینجا به انتهای برنامه امروزه فضا رسیدیم. یادآور میشم که مهمانی برنامه ما بودن هنرمندان تئاتر ولایتی لختک افسانه شهر باختر. تا دیدار دیگر خیر.